کہ رجب حوالی کا حدیث چیتے ختمال کھروں سے جو دوی شخمہ شخمہ ترجمہ بسے مطلب چیتے ختمال عرض بیت رسول گرامی سی فی السمائی سابعاتی ملکہ خداوند متعالی سی نمر دونیو چو دے ساتویں آسمانی کا ملک چک فرشتی چک جخصی اللہ نصب بسے جخصی اللہ یقال لہو الداعی دے فرشتو لہ میتاق پولا داعی زر اللہ یعنی دعوت من کھن پکارنے والا خوشی چی بیت فا ازا دخل شہر رجبین نامی سی ماہ مبارک رجب کو داخل گوانا اوم چکنا ینادی ذالک الملک کل لیلت منہ الى السباہ دے فرشتوی سی دی پورا ماہ مبارک رجبی چھان نکنے کھر گیوخبت ہونی من تک پو روزانا خوشی سکت تنگلو ندا تنگلو قوبلو چونکہ کوئی میتاب ہوا داعی انزا شده چیزر دعا کوسی قوبت توبا لزاکرین خوش بحال این ذکر بکن لا توبا لطائعین اطاعت بکن لا تمین بکن لا خوش بحال ہو دیو زرین کوسی دی پورا مہنو گیو شامی کنے کرے فارج باند ہونی من تک بہت سی قوبین دوگا زر جو انسان اگر کامیاب گوا چلدنا یا بہترین نتیجے یا چلدنا چاہے دنیا ویدوگ یا اخر ویدوگ یعنی آسی عمل چی بیا چلد مشکلات یوتا میں جواتی زندگی نیو نیوت ناتی انفرادی زندگی نیو مشکلات یوت ناتی آخرت یڈیا خلاب ناتی در مت خراب یوت ناتی عمل کن اگر دی تمام خرابی گاما دنیاوی دو یا اخروی دو ٹھیک بیا چلدنا لیخ من نتیجے چلدنا رنا کامیاب گوا چلدنا رنا زرس من پچین وقت اولی کا پھیاغ بیوس حاجو پیشین ٹیم گوا چک پھیاغ بیوس شامی وقت پچک پچک پھیاغ بیوس فارزی اذان بزر بچک پھیاغ بیوس اگر کھان سی وقت اولی کا وقت سی کا کھان سی کری ٹیم پہ کا پھیاغ پو بیس نارنا کری دی تمام مشکلات تمام نات گامل خانس منی اور دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبه نستعين وهو خير ناصر ومعين ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين الرسول المسدد المحمود الأحمد أبي القاسم مصطفى محمد الطيبين الطاهرين المعصومين المظلومين واللعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في قرآنه المجيد وفرقانه الحميد وهو أصدق الصادقين وقوله الحق بسم الله الرحمن الرحيم ان الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله اكبر اوصيكم عباد الله ونفسي بتقوى الله خدای لم یزل خدمت اینو شکر ادا بیت پاک پروردگار سی خیر و عافیت نظم سے توفیق شز بس یا نغالا دی عظیم سیاسی اور اجتماعی عبادت انو شرکت بیعت پی گو مگوی رسی انگلی ذات پولا تقوی الہی اختیار بیعت پی نصیحت بیعت اور زمنان نتان تمام مومنین کرام نماز گزار کن مومنات کن گامی خدمت لسی یہ نصیحت پو بیعت کی یتان سی خدا متعال تقوی اختیار بیعت اور ہمیشہ خدا وند متعالی رضا مندیو ملحوظ خاطر جخص زندگی و بندگی بیت پیت پی تو کوشش بیس یتی خدمت اللہ مشہور و معروف قرآن مجیدی آیت چگی فقری تلاوت بجو دی آیت مجیدو یا نگل بارہا کو سید اور دی آیت مجیدینو اسلامی ایک بنیادی ترین
رکن چگی طرف لا خدا سی اشارہ بسیوت اور دوی اہمیت پو بیان بسیوت اور دوی اثر پو سی بیان بسیوت لہذا دی اساسی ترین رکن پہ طرف لا توجہ بیت پت پو اور انفرادی اور اجتماعی زندگی نو عملی بیت پت پو ضروری اور کم رنگ یوت نارنا پر رنگ بیت پت پو لیکن زیادہ ضروری اگر انسان لا کامیابی رو وسطنا نتیجه رو وسطنا رنا یا آخری زندگیو اخروی زندگیو لحمو بات سالت نارن خدا سی کسل بیوند ان الصلاة تنها عن الفحشاء والمنکر فیق باری نجو فیق پو چین زبنا برائی گامی کنا اگر زور دوک پت سالت نارنا سوسو تاغنی جا پت سالتنا فیق بیوس دو زرینو سو پیاق میتین نارنا خو پیاق مبس نارنا پیاق لا اهمیت ممیه نارنا شک میت بین دیمیو برایی نو یود بین پیاق سی بین برایی سی بین اتان تونگان جو ده پیاق بسی بید جو اغزان بسی تاگن زبنن لی کسل خو پیاق چی بین میت بین ها جو چون لی گور لح چی بین یود بید بین من نه پیاق بوی باری نو خود قرآن نو تعریف بیو بسی جو که دی پیاق بو ده حساب بو زیاده مواصرین چیک نیسوم جی غا ترک بس مرسی شده کلن زیست تمام منکرات تمام برائی چامن چیز چی چیو دنارنا ده گامی کنه انسان محفوظ جگد نارنا دی پیاق بسی جگ کن پس یا نگا سی پیاق بس صحیح بس مبیانا پیاق بین چی غزن تامین پیاق بین چی شکرکل بین پیاق بین چی غیبت بین پیاق بین چی تحمت تامین پیاق بسی بین حرام بسی زین تو ده پیاق بو چه ارزش مت بین قیمت مت بیت بیتن بلکه دی پیاق بوی کن یعنی اگر برایی کنه بچت سو نارنا اور زریوت کی پیاق بو خواهین پیاق ما بس نارنا یعنی چام چه خمس پیون چام چه یعنی سب گردون بلاردون بیاس تبا رکتون چا بھیده مت بین اجو پھر بیا برایی نو مبتلا خط بیت بیتن بس مهمترین چیز پو اسلامی بنیادی ترین رکن بو پیاق انجو لہذا پیاق لا مومنین مومنان لگو زارشون اهمیت بیاس سو سی پیاق لازر جده جماعتش ما پو آخا جو جماعتش ما پو مستحب معاقد اینو من جده یوخ سی پیاق لازر اینو چیگی سی پیاق بی عادت کھا مت بین پیاق کوئی در اهمیت مت بین دمیولا پیاق جماعت بیوس جمال لاؤن ها جو جماعت اینو دوک زبی کھا مانا مت جده ایک بندہ نماز کے یہ قائل نہیں ہے پیاق لکھوئی اهمیت مت پیاق بیالا خو تیار مت تیمی کو خو پیاق بیالا تیار مت مت پسارن دے میولا جماعتی اون زر حسابیت پسی چا ضروری من کو میومین مال میومین یو بس دوک پین شیزا گوین تو لہذا دے تبارکان تعالی اعمال کنی نچک پو فیقین اور نیا سی جامع کھائی گن جو عرض بینیو دروسی نو انسان زندگی نو سب سے پہلا عقیدہ ان دیکن عملین انہیں من جو عقیدہ صحیح بس پی بالا انسانی عمل پو صحیح گوار گوست اور عقیدو صحیح اتنا عمل سکھوئے کہ صحیح لن مین عقیدی کا ایمان پا پختیت پی حساب ایمان عمل پا سکھوئے کہ لیحمو بسل دن مین اور دی عقیدو اساسی ترین ان فچارنا یو سی عرض بینیت پا جو درین جمعہ ان منانگا سی دیو تقرار بینیت جو مومنین لکی غطا لعقیدو مضبوط بیاد سالت نا معرفت ضرورین اگر یا ننگلا معرفت حاصل مت نارنا یا معرفت نتا سے حاصل مبس نا یری عقیدو کمزور ان خام خامے جب عقیدو کمزور ان منا یری عمل پو سی کمزور تھومین ملا خدا اللہ تھومو تو کھان یود جدے ملا کھان تھومین یری عمل پو کمزور یود پس ملا یری بارینو نی بارینو نتا چک چک بارینو خلا تشخیص بیانیند کی دی میو مؤمن ان مین دیو با عمل این مین زربو غطان سے پتا بیا گیند چا دی میار کو نکا غطان سی خوش یق پنا پتا گوین کوئی پیاق پولا اہمیت من مو میت ہومو روزول چق پت ہومو منکراتی کا کھو لق تامت ہومو غطان نتیجہ میند دی میو دو نمبر مومنین ها چور مومنین بس عمل چی بیند بس صرف یوین تو لہذا دی عمل پو پکا بیالا پختا بیالا عقیدو پختا بیار گوست عقیدو پختا بیالا معرفت گوست پین یالا حجو امام حسین معرفت سونا امام حسین که یود پی عقیدو مطابق یری زندگی نو آیا عمل بین جو دے امام حسین که عقیدو کمزور یود
ہاں جو لہٰذا امام حسین کا عقیدہ کمزور یت پنا معرفت میں پیو جس کا عقیدہ کمزور وانا یا امام حسین لم بے کسے درول بینو کمزور تھومین اور دیو حتمین بدی ہی چیز چکنی ہمیں درول بین سے بسے سمجھ سمجھو امام حسین علیہ الصلوۃ والسلام معرفت کو صحیح سونا عقیدہ یعنی امام کے زیادہ واضح کو مضبوط گوانا یہ زندگی نو عمل کو سی حسینی لنت من نہ امام حسین تبرک زال جاخ سودیم امام حسین براندو بیا لا جاخ سودیم کربلا کون کربلا والوں نے میتخ کو تشیر بیا لا سوسو شہرت مقام کے کربلا جاخ مش شوبے دیا اس کے بعد کیا کرتے ہیں دیو بال امام حسین کو بھی بھول جاتے ہیں کربلا بھی بھول جاتے ہیں کربلا والوں کا پیغام بھی ختم یا جغمش چو متا سے بسد اور متا رہنے یوت متی جگی کا متا سے امام خدمت بسد لا امام خدمت بدو مین بلکہ دی زندگی بر کو کیا امام معرفت پر نظر سے دی عقیدو نظر سے کیا عمل بین یوت مین محرم جاک چو پیاغ زور بے جمال زور بے اول وقت کے پیاغ بے چونکہ ماتم پلو مین ہاں جو تبرک پلو مین اور دیو مو ضرورین میرا تھو مرگوس میں نے کھو اللہ لے کھو ماتم لو مننا کھو جلوس لو مننا کھو نو حزب مننا لیکن دیو کبھی بھی کھو خوف گو من اللہ لے میں نے پھیاق بیا مننا دیو پھیاق میں دیو اننا حاجو کھو ٹیمی کا پھیاق بیا مننا پھیاق لا بازر بن کھو بازار ان کھرین دو گننا کھو دے خوف پو می گوین ماتم لے میو می خوف پو گوین دو کھو رکھو مجلس لو مننا کھو صاحب چھو تو گا میدو لہذا دے اعتبار کا جو سے معرفت دے کنا عقیدہ عمل دو سے ماسی یہ دے خن مال عرض بیان جو عمل ان دی عمل کنی نو بہترین گاما پتز تھوسلو گیت پی عمل بو فیقن یا نغاسر سسمت بیات پی جماعت پن یا فیق پن دو رکا تین رکا چار رکا تو پنجگانا فیق پن کام ہے اس کا لیکن دی فیق پو گاما پتز سے زیادہ ضرورین یعنی اے عمل گاملا حاجو قیامت جغلا عقیدی امتحان بس پی بالا یری عقیدو صحیح سن یا پاس سن سو پی بالا دوسرا سوال پو یری عمل بانی ترلو اور عمل کو نینے سو گمہ گوئی رسی این علی پھیاق بستمت دیو ترلو روزہ دوک ستمت زبمت حج بستمت زبمت زیارہ اللہ سنستا زر تریا مت امر بالمعروف بستمت زبمت پہلا نمبری کا عقیدی بالا پھیاق بستمت یہاں سی دی عمر پنگا یہاں لمیس چا پھیاق میں بیس چی بسے بسے کیا سے پیاق پو دی پیاق پو بارے انترو لیو اور روایت یہ جدا ہاتھانا کو سویت پین دی پیاق پو سوال جواب گوانا یہاں سے جواب میں نے امتحان تنگت اور یہ پیاق پو بیل فرس قبول سون ہاں جو خدا سی امتحان لین پی بار لزس ہاں دی مومن پی پیاق پو ٹھیک یوت سو بہرال پاس ہو گیا تو باقی اعمال کو نیسو پاس بسے پھنگل باقی اعمال کو نیسی پاس بسے معمولا یہاں سو روزین و ڈم پم زیتیاں سے خمس پیونو خرابی بسید امر بالمعروف ان کوتاہی بسید اجتماعی لاس کو کوتاہی بسید لیکن پھخس کی روپ میں دیمی سی پھخ کوئی کوئی نمبر پر صحیح تو پچارنا اے اعمال کو نینو نمبر شون جی کم کمی بیشی ہوت نارنا خدا سی پھخ سہارے نو قبول بس جاؤ آپ کامیاب ہیں بس یہاں ایک اندازہ بس دی پھخ پچام سے اہمیت یت پیت پی عبادت چین سو اور دیولا چام سے اہمیت میں نا روز پیت پین سو دو پھری ذرا جو انسان اگر کامیاب گوا چلتنا یا بہترین نتیجے یا چلتنا رہا چاہے دنیاوی دوک یا اخروی دوک یا نغاسی عمل چی بیا چلت مشکلات یوتا میں جواتی زندگی نی نیوت نتی انفرادی زندگی نی مشکلات یوت نتی آخرت یڈیا خلاب نتی در مت خراب یوت نتی عمل کن اگر دی تمام خرابی گاما دنیاوی دو یا اخروی دو ٹھیک بیا چلتنا لیخ من نتیجے چلتنا رہنا کامیاب گوا چلتنا رہنا زرس من بچین وقت اولی کا پھیاق بیوس حاجو پیشین ٹیم گوا چک پھیاق بیوس شامی وقت پو جب پچک پھیاق بیوس فارزی ازان بزر بچک پھیاق بیوس اگر کھان سی وقت اولی کا وقت سی کا کھان سی کری ٹیم پہ کا پھیاق پو بیس نارنا کری دی تمام مشکلات تمام نات گامانا خانس منی اور دیری یا نگل آس من چا گوین میں مولانا صاحب تعویز دے دو اخون صاحب پو بیس جو ہاں جو ڈاکٹر صاحب بیمار ہے آپریشن ہو رہا ہے دعا کرو جمین و پرچی ہوتا پرچی تان سے ماتا زرت دی مجمعی اتکان گاما سی یا اللہ زرت پھر بھی چنگ وامیت گوتا میت جو باران رحم اللہ دعا بس چاہاں سے گوامیت تھپا تھپ نمو تیس ہوں ماری اخسی یہ دمیت جو تو کیا مطلب ہے وجہ پچی دکھ تک زبان ہے یعنی گی دی دعا پو میرسن میں یعنی گی پھیق پین گڑ بڑی ہوت پر میرسن میں یعنی گی پھیق پین گڑ بڑ
فیاق بین گڑبڑ پچیت سوسو غور بس نہ پتہ گن کی نہ چام چ ٹیمی کا فیاق بے کھانین ٹیمی کا فیاق ما می ویلا ہا جو مومن معاشرین ٹیمی کا فیاق مل بے مین چام چ زری جو ہا جو اثر می گن سم من بک من تو لیاز جب دے حساب پو فیاق پا بندی مت پھچارا نہ دعا پو یا بین نو گوڑ یا لیا بچو چھین بس گولا چھڑا مومن اڑیا پو لچاں گوے مین دعا پو بین دک چا استجابت چ کھلا گویمین لہذا اول وقت کے فیاق بس نارنا کامیابی ہو دو بھری زر جو آجو سچ کی سنی پینو امام کنی محبت یوت خصوصا امام حسین علیہ السلام نے سے نا محبت بکھنین دوستی جکھنین جس نارنا ممکن مین کی دیمیو سی نا امام حسین نے سے محبت جکھنین زر با لیکن فیاق می بیا تیمی کا فیاق می بیا ممکن ہے نا جو مین اگر چگی سی زرت نا امام حسین نہ رسے محبت بکھنین اور گلوک جا کھنین زرو کھان جو لیکن کو پھیاق بیا یالا تھو ممید یعنی پھیاق می بکھنین پھیاق می دین یا کو پھیاق بد لیکن پھیاق لے اہمیت ممین مار وقت پر گل سو می بالا بیو چھو تھو ما چوک چی بسے آجو خوزی پھیاق چی بید پھیاق پنا بید لیکن اہمیت مید پا بید بس نارنا دمیولا زرت کھان سی کھیری دکڑ وینو نظر سانی بھی ہلے کیا سے زر نہ امام حسین نر گالوک جا پنج بھی کڑو کہ کیا غور بس جو غلط ہیں کیا غلط زر نیوت چا زم کی عمل پوسی دی کڑو تصدیق بین مت کہ کیا امام نہ ار گالوک جا کھنی نہ یا مین چا جو نہ امام حسین نظر سے محبت جا پیا نہ ثبوت مین امین جو نماتم بیت نماتم لگو نہ بلاند دوں بیت نہ جلوس کیوں بیت نہ تبرک تنگ جو چین ہونا یہاں سے زرت امام حسین نظر سے محبت میں لک اصل دیو بین لیکن خود امام حسین چیز ہے اور خود امام حسین علیہ السلام اسی قسل بھی فکر کیا ہم اچھا عمل بینے امام حسین ذرا مت جدے کیا سی نی مجلس انو ماتم چا بین دو گوڑ دوں گن دکتا بار امام حسین اسی کربلائی معلہ انو قسل بھی سوید ہاں جو خدا بارگاہ انو دعا بین چی انی احب الصلاة لہ نہ حسین لہ خدا بندگی بیاو خدا بارگاہ انو لہ سے پھیق بیایت پیت پو گشش ہے سید محبت یوت نال فیاق نہ رس امام حسین زرین یوت کسل بھی ہونت ہا جو نال فیاق نہ رس محبت بین محبت یوت رگالو کیوت نازرین یوت نال امام حسین نہ رس رگالو کیوت اگر ناس امام حسین نہ رس رگالو کیوت زر بو صحیح ثابت بین نارن نا فیاق نہ رس بوت محبت یوت فیاق نہ رس محبت یوت پو ٹیم کے فیاق بدمت پہ کا پتہ گوین فیاق بدمت پہ کا پتہ گوین فیاق پہ کا تھون منا قبل لوک پہ مت پھر وقت پتھو منا کلسی مصروف دو گئت دین کو سے زرد گا امام حسینی محبت بکھنین دی محبت کو خالصانہ محبت میں عاشقانہ محبت میں دوخہ تعمیر پی علامت چکین سلوہ چکا سلوہ محبت آلہ اللہ صلی اللہ علیہ وسلم بھری مومنین یا نگا سلطوس نگتی معاشرینو اکثر و بیشتر کم و بیش میونی سی مومن یا مومنات کن جوان بزرگ انسوین نسی کھونی سی پھیاق لسوستی بین مطالت ہوں بہت سوستی کرتا ہے حاجو دی سوستی بیا یوت پیت پیت پوت باعث گویت کی انسانی کن ررے بین چی کھوئے توفیق سلب گوین ررے کے توفیق سلب گوین یعنی گال یا حمولہ سی بھی کوشش بیت توفیق سلب نہیں ہوتے آپ سے چاہ زبان فیاق پولا سستی بیس فی وجہ سی کا اور ممکن ان بعض مومن لا توفیقات پھر بھی دک پیت پونگا تاں زر بھی کڑو جو دے لیکن اصل گا یہاں یو جوان اے مجلس پنگ گوئے نیوت دے درس پنگ گوئے نیوت دے قرآن پو زر نیوت دے لی احمول اس پو بینیوت دے کار خیر پو بینیوت یکن توفیق سالب سو احمد فیاق پو سے بین میت ہے فیاق پولا ٹیمی کسی گا بین میت لیکن گا لدی گا میں گوئے نیوت یاری کڑو زونین زبان زر جدیو سے غلطین یعنی نگا دیگر سام لحمو کار خیر ان لس بس نصیب پھر بھی دے میو گناہ کن بچت گواہ مل لو یا امام حسین مجلس بس اتمید مجلس بیا چکنے یا امام حسین مجلس بس ات زرنے یا گناہ کا بچت کبھی بھی گوئی من پھر بھی گناہ یا لگتا من دس دن پہ یہاں سے بلاردوں تاں سے تبرک تاں سے گامل ازاتاں سے یہاں سے نام مولا پہ ٹرل سے یہاں سے حالتے یا میو جوہ خانی تھو منی اللہ یا میو جنمی چیزات کو نکا غصب بین چیانا تھو من ظلم و زیادتی بین چیانا تھو من تعجب گن لے
جیمی دلی احمل اس په بس ندی گناہ پکم بچت ماسو ما می گوین جو مال می گوین چا قران وعده یو جو قران وعده نو دی وعده مت کی سوچ کی سی امام حسین مجلس بس نار نہ کھو گناہ کنا بچت گوین درے بلکہ قران وعده خدا سی یا نہ وعده بس یو جو ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر پھیاق بس نار نہ گناہ کنا بچت گوین ہے پھیاق ماما بیا کھنگ سی دیگر عمل بس نہ کھنگ گناہ کنا بچت گویمن دی گناہ کنا سوں سے جاک پی طاقت پہ پھیاق یوت پین دب طاقت بھی کیا حاصل بین میں دے عبادت بھی کیا سی مل کیون میں پچارا نہیں کبھی بھی گناہ کنا بچت میگوار گو لہذا دے تبارک ہاں تان دی پھیاق کن اہمیت من مر گو شوٹ دمت جو تعالی حضرت زہرا سلام اللہ علیہ سی کسل بھی اسے جو ہاں ہر گلمو زہرائی محیب کنین جو دے گلمو زہرائی اولاد کنی کا چمتن کھنین خود گلمو زہرا سی کسل بھی اسے جو سوچی گی سی اگر پھیاق لسستی بس نارنا کوتاہی بس نا پھیاق ما بس نظرن میں جو دے پھیاق بیت تیمی کبھی آمیت چاہاں اوزور چی مت پکھو سی پھیاق پو ٹیمی کا بیامے ہے مبس نہ کھول چی مسئلہ ہے زبانار گیال مظاہرہ سی کسل بھی ہوت دے انسان پو پھیاق لے اہمیت مامی نہ دی دنیا پو کھوری نو بلا ترو گی نو کھو مبتلا گوی کم سے کم چھے بلا میں ضرور کھو مبتلا گوی گو مگوی رسی پھیاق لے اہمیت مبس نہ وقت پر گل سون پھی بال پھیاق بس نارن پھیاق پو تو پھیاق سون قرض ادا ہو گیا لیکن خودی بلا پہ مبتلا گون کوئی عمر ہی نو برکت چھم سن چھو مجھے سے بویاں کسی ناگہانی موت میں موت آئے گا کو مر جائے گا چاہاں فائدہ میں زندہ دکھ پو کار خیل دن نہ زندہ دکھ پو سکا چھے جو دے جتنا ہم سے کار خیر بنے اتنا ہاتانا عجر ہی ہوت کوئی عمر ہی نو برکت چھم سن پھیاغلا اہمیت میں بکھن نیس رسی مالدار ان نارنا مال ہی نو برکت چھم سکت مال ہی ہوت لیکن گور گوت گور گوامیت گور ہونگت گوری بھی ہوئے پتا ہوں کھلا گوامیت سو میرا سی کھوسی گال یخمو عمل چی بیس نارانا کھوئی کن قبول ہوں گوامیت بھائیو چھوک پینیا تنیا ماتا میں چی بین تنیا تبرک تاش چی بین تنیا ننگا سی صدقہ خیرات پیوں سے چی فائدہ پھیاق پولا یا اہمیت من ممیت صدقہ خیرات پولا زور جاگت صدقہ و خیرات پولا یخمو عمل ان پا جودے جو قبول کر گو سن پا لیکن چونکہ یا نہ غاز پھیاق پلا اہمیت ما بیان ہے یری الیہ ما عمل کو قبول بھی عمل لو یا بس نہ چھن لبس یا دم بے لبس یا یمس سوم بجیر سی صالحین کو نی نورانیت پہ کھڑ دو گے کنے کر لو اور دو گے کنے کر لو مراد پتو جو اگر خوبصورتی ظاہری اور دو پہ گشا چلت نہ خوبصورتی چلت نہ رہنا پھیاق بھی اس درین تیمی که پیاغ بیس نارنا نور اونگا لونگا تیر دون که نور چی ده نور پو ده انسان رو دون پی کنا ختم گوید که خوش وقت اولی که پیاغ می بکنین ده نخو چان چه میکب بیسی تا بیوٹی حاجو خانگ خانگ گشبی علا بیسی چان فایدا می گواید نور پو ختم گوید که رو دون شکل بس دو زمد جو پیاغ مد ده پیاغ مد رو دون چوک پتا وین جو چا پیاغ پیاغ بکن نا پیاغ می بکنی اثر چیک پو ظاهری دون گوید دون پی که خاص نور چی دک بین پیاغ می در دون که نور می بین غیر سیز اس نارنا کس دعا بس نارنا دعا قبول بیامین خدا سی چونکه خود تیمی که پیاغ می بکنین کیا تیمی که پیاغ می بیدو بازان دعا بند نبیس قبول می گوین دو پتھل ترو گرسی مسلو یا سو چی کسی کوئی بحرین دعا بس نارنا دو سا قبول می گوین دو سا مطا بے مسلو التماس دعا التماس دعا دعا بس ہے جو خواہ پیاغ لمیو من خواہ پیاغ می بین خواہ پیاغ پر تیمی که می بین اور کھو گاما لسکا لگو دعا بزر دعا غطا ہم بیت بہر المومنین لیکن قبول وہ مین جب تو خواہ صحیح سو سمیت دی بلا ترک پہ نزس نارنا گل مظاہرہ سے کسل بھی ہوت کھو مبتلا گوئے ہیں لہذا نماز اول وقت لیکن زیادہ مؤثر ہیں ٹیمی کا پھیاغ بس ہے جو زیب مراد پہ دوئے مومنین ٹائم پہ نماز پڑھے آپ جماعت میں پہنچے نہ پہنچے یہ آپ کا اپنا مسئلہ ہے کوتا ہی بتا میں تا ٹھاک بتا میں تو یہ مسئلہ کسی سے وضاحت لینے کی ضرورت نہیں ہے لیکن سونا یہاں کوشش پہ جماعت نے ہم بیعت پی میں تنا کم از کم پھیاغ ٹیم پو گار سونا اینا جگہ کے پہ دفتر خونی نے پھیاغ بچا بھی آمد سکول خونی نے پھیاغ چاہ بھی آمد می بین دے نتا بازر بین پھیاغ بین سکولی سبق تان دک بین تانا تھل بھی دے اولاد کن تربیت یافتی کی گجو استاد پو خونی نے دے تربیت پو مد خوان لدو چے احمیت مد پچارا نا کوئی کڑا لسے اثر مد اول وقت کی پھیاغ پو مواصرت
Aytullah Bahzadi kasal bin sonra yaman geçungiz suçi gisi temi kefiyat bese ko makamat hasil masona kola hacatçi pura masona ngir dongin tuktu ngike nafriyin bir osere. Hacu de hesap ko muasir. Lekin temi kefiyat bese murat bu dosimen ki naga kharsiyaraz bespide yani nasıl çok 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 mirgos bir bedam fiyat çibet pes. Ha gue kalansız kâmi kalan, gue kalansız kâmi kalan fiyat çam. Dampam yese manne fiyat puan çam sıkıt. Domen gasha bese fiyat pes. Hopsurat namaz pare. Snile biyar bi bese fiyat pes bes yani. Snile mi mi biyar bi. Sosu snile mi biyar bi fiyat çibi ana. Khuda la de fiyat pu kabul giga jo. Khuda la de fiyat pu gasha şes oga mişes. Yo pari mende çiğ sejude. Mulla Hussein Kuli Hamadani. Acu, çok büyük arif çıkın pa, müştehit çıkın pa. Mulla Hüseyin Hamadani. Ben de çıkısı, apoçola zerret ki, nasıl fiyak biniyot pa. Or, nasıl ngari cegi ka, baharal, buğut çıcu, buğdi jöre çık. Buğut çıngacak suyot pa, fiyakla teyari biniyot pa, fiyak biniyot pa. Demanış kunmi olsa, nge buğut pukura nışır. Nge buğut pukura şör bacık, nga fiyak bu çöp çaks, çaksın ngaş kunmer gebner göks. Çağız abim de boot mu kıyamaz ya? Sonuçta baharın ağaç o zune koyken niye boot bu kokse kıyam? De bala ngala sözüm absürt le. Ngah dipşak mı çağız? Kose zerrelo mulla Hüseyin Hamadani ile ina şu ngah dini bez baharal dipşak bu dütçe hamiye diyor pe miçak var koşun pa. Lakin baharal ngah çağız. Yeri nazarı ne dipşak bu çin? Zabana mulla Hüseyin Hamadani se kasal bi onu le. Bende Khuda kiri boot pe kıymat bu samin pa zabana 20 tuman İrani halu. 20 tuman in pejuzem. Ya ngati jege ki jo 200 rupya 20 rupya jo. Zabana 20 tuman in pazabana kiri fiyak pozi kıymat bu 20 tuman in yo pathal thobi min. De kasal cha. Aju khoz zirat. Du cha zabana çünkü kha fiyak enu kiri qsam bu but pe ke yotsu. 20 rupya wala 20 tuman wala but po chigi kheru ga. De kas khayal po jaksan kha khudai bargah la se fiyak beyat pe du beyadabi mena. Beyadabin. Kansi 20 tumanı boot po zehni jaksa fiyak biyana yo pa ziyade kiri fiyak polisi ehmiyat çi met bin kıymat çi met bin jitna booti kıymat inna fiyak polisi kıymat bi yotsun yotsa kyanla thokkan baharal kayamalla yo pa thala chan thobi yo khubsarat namaz ina jo men de snila biyar bi fiyak çi na men jab snila biyar bi fiyak mabes bacha rana de fiyak koi kuch had tak yana ngala thokkan lekin ziyada thobamat ona snila biyar bi fiyak bu chin jabana kıymati fiyak bi yotsa yansi behterin fiyak bes Leş bir arba bese. Hani ya bahla kabul gua bese. Rivayet iniyor jo dönem hususiyat çık jude. Nam isi ya fiyak ben narana banzar zara jo. Banzar. Mati javan kula banzar zara çel bin. Luton zara şomuz tayar bin. Gami sur kuna min. Çam bana po apu ni zabar gos. Skat met pide bedan skat valo ni zabar gos. Ta ki masjidin çık simi oma. Bana Gaşa skat yot kene son bir hesap zar zar mustahabi jude takir cha bu skat bu se fet pothani gömin baral bazar fiyak be vahla cha agar suçi gisi bazar fiyak be vahla baza bana maşrik na mağrib ha şarkı alam or garbi alam tak dosi di zemini etibar bu men di maşrik na mağrib bu men ngal zem pata bu ahmet ki di ga maşrik na mağrib tar bu işare indi bu Rivayet alfazin jo mashriq na maghrib yot pe tamam malaika gama khwed gyab la san lo tamam malaika farishta gama khwed gyab la se phyak bel lo phyak bes pe bal la de phyak e sawab po gama de momin pal min lo phyak po hone bes jude ya yere phyak be ba ze bana khon gama yere gyab bel la se phyak bet de phyak e sawab gama ya na ngal min Or yot tariqe ke yan se iqamo se zasna ba po zas iqama zasna saf nis tayar wat de gama se de sawab ko de ban sawab ko han phya men jute de bazar phya zas ka khone phya bet de sawab gama yan ngala tho bet du pehla tariqa che ke lahmo phya be ala adab ko se ban je zare iqama je zare lahmo ka phya bet pet ha yuk ne ambo phya ko besana sonar cha fayda met lihaza de te bare ka matan phya la ahmiyat min met pi zarurat nga di hadis po dirin Zer balimina di hadis bu tsale pimse kuron se ju. Agar fiyak la ahmiyat ma besna. Khuda na khasta tariku saladin. Fiyak ha bekhan men narana. Dola di hadis pos na besu. Gama se zer sosu na nala. Yul yul zer. Ha nazar jok de mumin ko ne dese kinara kaç bes. Bot khatarnak hadis ut kasal bi on mantara kas salata. Salasata ayyam. Jakmasun suçi gese fiyak skurna. Fiyak bekhanin. Lekin jakmasun kosi bes pa.
صرف جاہ مسوم بس پمید نارنا فَإِذَا مَاتَ خُشِّ نَارَنَا لَا يُغْسَلُ وَلَا يُكْفَنُ وَلَا يُدْفَنُ فِي قُبُورِ الْمُسْلِمِينَ کھولا غسل ممین کھولا کفن ممین کھو مسلمان قبرستان کر دفن مبیوس جاہ مسوم پیاق بس پمید اے چوکا بیکنین جو تا چیگی سے بین خواہ میں دیانا پاتوید ngai apo in ngai api in ngai ata in ngai nene in kazan in shu in olat in yana patayot so soli yakin yot jude so si samun yot ben kwa med narana zindagi kwa ma bekan in naran khol jigwa cha ju jama summa bekan la di hadis pa peghambar kana naqal sun shut aur agi kasal bin man taraka salata mutaammidan kutiba bismihi ala babin nar suji kisi phyak chik tarak besna yani phyak chik jan bush ke qaza besna rana ni chatu phaz phak mina qaza bet mina qaza bet jo ya khosi phak po bet lekin waqt se kabhi amet tempo duk se bahana bese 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 aakhir pe qaza hua ter ne phak bet ada bet ding is ka jo ya khosi phak chi khan qaza bet phas ya kho phak po temi ka mabya waqt aakhir ne bes narana kutiba bismihi ala bab na jahannam is go ka khoy mita par jalo فلان ابن فلان دی میوین کی کھوسی دی پھیاق پو قضا بس دی پھیاق پولا اہمیت ممین ما آخر لفان سے کوئی میتاق پو دیکھ گئے سون جہنمین یا جو ایک نماز کا اطراع سر ہے آگے روایتی الفاظ جو تارک السلاة پھیاق خام ہمی بکھان انگا شمیو ہا جو لا یکون من امتی گا پیغمبر امتی شدی نمین مسلمان ہم اسو ہیں روایتی الفاظ جو محروم من الجنہ مال پو حرامین اولاد ہو حرام کوئی اولاد پو حرامین طعام ہو حرام کوئی زان پو حرامین لباس ہو حرام کوئی گنچس حرامین شراب ہو حرام کوئی نان و چھی تھونا کھونگتانا چھی گا من نا دو تھو مزے حرامین دابت ہو حرام کو سے اگر جانور چیزا بابے سے یا نگل دے شوزا کیوں تبرو کی نیتی کے کیوں ایچو کا کیوں یالا کیوں کوئی دے جانور کوئی شوزا سی حرامین مجالسته حرام کنه هم بو هم نشینی نیم سر دنه دو بو حرامین و نظر علی وجهه حرام کو دولتا حرامین سلام و حرام کله سلام جو بیا حرامین نام علی جنبه حرام کو قریب لا کو کنار لا نیت تامو سے حرامین چاہ نان دو گیا سفر نو گریل یم بو اس کله یم بو جو دے نیت ما تون کو چنگا کو قریب لگین من جا کو کا عذاب جو نارنده عذاب کیا مبتلا گئی مبتلا سونا کھان کھان لا ملامت بس کیوں اس کے ساتھ بیٹھا ہا جو مصاحبتہ حرام کھنے ہم بو دوستی جا کو کھان حرام ہیں سوچ کے سی پھیا کھان بیا مت نہ جو پھیا شکرت یہ تو مت گاتے ماجرین دون لگا ہوش دار بے جو اللہ نہ کرے غتا تحقیق بے ضرورت مت سو سے بے تم مت تلتے ضرورت مت مومن عزت بخور جائے کا لیکن خدا نہ خواستہ یعنی فیملی ممبر اینو یعنی علاقے نو یعنی رشتہ دار اینو دینی مومن مومنی جوان چی سو یدنا اور غتال پتہ سو سے یقین سو بھی صورت پہنو دی حدیث پہ کامل تا گوند موجود ہے لیکن انسان جب دی حدیث پہ کوس نہ مشکل نہ گوند نا اب کیسے ہم اس کو غسل دے دیں کھولا کفن چی بسے منو کھو دب کھو دب ان میں بیوس کھوی قبر چھن لکھا ما سون زرے جو آگے جو دے ویزا مرزا فلا تعودون دی پی اقمت پہ بیمار سون کھوی ایادہ لکھا ما سون اجو وایزا مات فلا تمشي على صلاته خوشیس سونارنا کوی تشی جنازی مسون کوی شیمی کا پھیار به واجب نمن جو کوی پھیار کھا ما تون زره جو دم یو کا پھیغمت این ملا پھیغمت لا شیمی پھیغ پچتا لو جو کلا پھیغمت لا پھیغ ما تون اگر شیخ چک سو چک سون سے پھیغ بس یالا پتہ دیو پھیغمت این با شیخ سون سے پھیغ بس نیا پھیغ ما بیسر اپ خود نماز نہ پڑے ولا تقربو ولا تقرب على قبره کوئی قبر نہ نیمور خواہ مسون زرد چا جو چا مغاز بنا دو علت پو زرد فا انہو حفرتون من حفر نیران کوئی قبر پو زرد جہنم میں غڑوں چکین غڑوں چکین دو پھر عذاب گوید دے عذاب چو خدا نخواست سو سے دے عذاب پو زد انہو کیا ہونا رنا پشمان مت کرو کوئی قبر چھن لکھا مسون و تارک الصلاة ملعون فی التورات والانجیل والزبور ها جو پھیاق می بکن پھیاق مت کو قرآنی قرآنی نو ها جو تورات زبور انجیل یعنی آسمانی کتاب جکی نو کو ملعون انجیل اب ایک ملعون آدمی کے جو ہے نا جنازے پہ ہم جائے چیسوں سے پھیاق چی بک جو پھیاق نیو زر جو دے نماز وحشت دے قبر میں جو دے اے پھیاق پوں ہتا سے نماز جنازے نو دعا چک پہ یو بیت کی اللہم انا لا نعلم منہ الا خیرہ خدا یا غلط دی شمیو کنا
دی مومن پہ کنا دی مومنے کنا لخمے لو چاند ہو بھمت دی گواہی منے دا تنگا ما سے جب کیا نہ ہل پتہ کو زندگی پھیا پس ممت تنے دی کڑو صحیح کی گا تن متا سے کھے ایک شہادتیں بھی حلبہ کولا فائدہ کی گا میرے لہذا پھیا مت دی حساب اس نارنا کھلس تا یت پو کھلا ہم نشینی بھی ات پو حرام ہیں لہذا اتامن ہوشار سن یری اولاد کو پھیا بھی امت یا نہ پتہ گپ سے عذاب میں مبتلا ہوگا خود یا ملیخ مومین یا نماز شب بکنین آخر سیاس یا رزون یا چند پیاغ بکنین روزہ دارین پابنین لیکن یری اولاد پر پیاغ بیامت دولار گین مکور بلکہ کھول مامر گوز دارید اس کو نہیں دیکھو لیکن غطیو آتا منسی پر جو یا اولاد پر کب حقرہ بین کرد دین عذاب ہوں گئت مسائل کھڑا گئت مشکلات ہوں گئت چھلوا ہوں گئت اون پی بال لکھو سی دوز بے کوشش بے چنگ گئے من دو دو دل نہ بیار گوشن پین سام لہذا دعا بیت پاک پروردگار غیلا فیق لا اہمیت من من توفیق شز بس یا اللہ آمین پاک پروردگار وقت سے کہ غیلا ٹیم کہ غیلا فیق کو بیت توفیق شز بس یا اللہ آمین کہ پروردگار دی حدیث پہ لے کے زیادہ ٹک ٹک ہو پاک پروردگار گا مومن مومنات چک دی حدیث مصداق کو نہ شمار قرار متوں یا اللہ آمین پاک پروردگار غیلا غمل فیق اہمیت پوشے سے ہمیشہ سوسی زندگی آخر تک دفاع کو ٹیمی کے بیعت توفیق شہز بس یا اللہ آمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک اللہ